أمير المؤمنين وليس مشكلات مشكل كشاس دربار اسمه يا علي بن أبي طالب أعقد غزو مشكلة يا حجة الله على قلبي يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا مرجعا عند الله اشفع لنا عند الله يا فاطمة الزهراء يا بنت محمد يا قرة عين الرسول بس علي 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 يا بدن رات سباب سدد وجد الزحراء فرياد بواد صبت علي المصايب بابا تجا مصيبة حتى يمجان أمتي أدرت عن بيد قصد رات قصد بابا أحزاد جناب الزحراء تفنو والد قصان وزباب سجقا ببيت حسنين هد فرياد سداد اجدبس يا علي جتبنا زحراء بعد مگر اشياء بتا دربار اشياء صار خانه زحراء يا قرة عين الرسول يا سيدتنا ومولاتنا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيهة عند الله اشفعي لنا عند الله يا أبا محمد يا حسن بن علي أيها المجتبى يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها إلى الله اشفع لنا عند الله يا أبا عبد الله يا حسين بن علي جوانو جوانو امام حسین علیہ الصلوۃ والسلام متصل فرمان سید ابن طاووس کربلا مستخف ترین مرحلة مسات حسین یہ بدر جوان علی اکبر نانا جوانو جوانو اللہ ولي علي اكبر ادون الخداي الشفيع بكان قدرت رامچو يمنيت رامچو مگر لخاد پرتد شدوا اما پتر زکم نانا امام حسین لخاد ذاتی روز کربلا اللہ اللہ مصائب حسین برال دمان جناب زہرا آئے سے خود تم نسو مصیبت کا
कुछ मुसीबत नसीब मुसीबत मेरे हुसैन नाना दून वक्त निम्न मुस्तकीम गसो दबायल अली अकबर ऊपर मैदान सदा दुर अलैका सलाम हुसैन गाए पत्थर गाए पत्थर पे ज़ैनब कुबरा आयत ऐ नाज भाई अपनी फरियाद का साथ तुम नज़्मेदी दिन का रूद वंचिश बन मज़गाज अल्लाह अल्लाह इमाम हुसैन हाल जवानों विलम या करबला शिबे करबला सुना इस्तिजमो फरियाद इमाम हुसैन से हाल इमाम हुसैन शुजा
أيها الشهيد يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها إن الله اشفع لنا يا أبا الحسن يا علي بن الحسين بیمار دارو مریض دارو گرن مز بیمار اسپتال مز بیمار لا علاج کبر بیمار حاسین مز کا بیمار بی اولاد ولی دعا کرو امام زین العابدین اسنمو فریاد یا علی ابن الحسین یا زین العابدین یا ابن رسول اللہ یا حجت اللہ علی خلقی يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا جعفر يا محمد بن علي أيها الباقر يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا أبا عبد الله يا جعفر بن محمد أيها الصادق يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها إن الله اشفع لنا إن الله يا أبا الحسن ولقاب الحوائج موسى بن جعفر عليه السلام عن حاجات بالخصوص خصوصا لحاجة الزون يا أبا الحسن يا موسى بن جعفر أيها الكاظم يا ابن رسول الله يا حجة الله على قلبي يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا أبا الحسن يا علي بن موسى أيها الرضا يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمنا
حاجاتنا يا وجيها إن الله يشفع لنا إن الله بعد جعفر يا محمد بن علي أيها التقي الجواد يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله أبا الحسن يا علي يا ابن محمد أيها العادي يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا أبا محمد يا حسن بن علي أيها العسكري يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله وسيع عادلاني دلك تمنا شعار ساج مولا آزاد یہ دنیا کے سون یہ خانے سارا روز بنا گئے بس اشوی دلک تمنا یا کرم چوی خانے سارا شیعبد گناہگار خطاکار مولا صدات شہیدات نثارا آگ سارے ساجد گلال وزد یسید اسرس مولا واللہ بڑھ امید جیا شبس مزہ یا المنتصر المهدي تنسات بجراد صدا مهدي يلي بدوي بالبرواز اسود كله يلي معلوم وزخمي فرياد جدد المهدي اي فداشي اتخاني ساراس من اشت فرياد الشفيع الإمام الزمان الخدا يا مهدي يا مهدي بس دي جملة كار اشعار فارسي اسمازي شوف القسم
والله يا سنت क्या हम लोग बने साथ
آمين خطا قرزك عفو آمين بحاجتي لله وتوسلت بكم الله واستشفعت بكم الله فاشفعوني عند الله واستغفروني من ذنوبي عند الله فإنكم وسيلتي إلى الله وبحبكم وبقربكم أرجو نجاة من الله فكونوا عند الله رجائي يا ساداتي يا أولياء الله صلى الله عليهم أجمعين ولعن الله أعداء الله الظالمين من الأولين والآخرين آمين رب العالمين سيد من فياد خداي يجيب مضطر الدعاء ويكشف السوء خصوصا عاشوراء قصر الله السلام عليكم رسول الله السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليك يا أبا السلام عليك يا ابن رسول الله السلام عليك وعلى جدك وأبيك وعلى أمك وأخيك وعلى أئمة من ذريتي وبني ورحمة الله وبركاته السلام عليك يا أبا الله السلام عليك يا ابن رسول الله السلام عليك يا ابن أمير المؤمنين وابن سيد الوصيين السلام عليك يا ابن فاطمة سيدة نساء العالمين السلام عليك يا طار الله وابن طارق والفطر الموتور السلام عليك وعلى الأرواح التي حلت بفنائك عليكم مني جميعا سلام الله أبدا ما بقيت وبقي الليل والنهار يسيا جاي شغل كربلا واتنا وجل بنس آغاز دمو صدا يا أبا عبد الله يا عبد الله لقد عزمت الرزية وجلت وعزمت المصيبة بك علينا وعلى جميع أهل السماوات وجلت وعزمت مصيبتك في السماوات على جميع أهل السماوات فلعن الله أمة أساس الظلم والجور عليكم على البيت ولعن الله أمة دفعتكم عن مقامكم وأزالتكم عن مراتبكم التي رتبكم الله فيها ولعن الله أمة قتلتكم ولعن الله الممهدين لهم بالتمكين من قتالكم برئت إلى الله وإليكم منهم
ومن أشيائهم وأتباعهم وأوليائهم يا أبا عبد الله يا أبا عبد الله يا أبا عبد الله يا أبا عبد الله سلم لمن سالمكم وحرب لمن حاربكم إلى يوم القيامة ولعن الله آل زان وآل مروان ولعن الله بني أمية قاطبة ولعن الله ابن مرجانا ولعن الله عمر بن سعد ولعن الله شمرا ولعن الله أمة أسرجت والجمعت وتنقبت لقتالك بأبي أنت وأمي لقد عظم مصابي بك فأسأل الله الذي أكرم مقامك وأكرمني بك أن يرزقني طلب فارك مع إمام منصور من أهل بيت محمد صلى الله عليه وآله اللهم اجعلني عندك وجيها بالحسين عليه السلام في الدنيا والآخرة سرد موصدا يا أبا عبد الله يا أبا عبد الله إلى الله وإلى رسوله وإلى أمير المؤمنين وإلى فاطمة وإلى الحسن وإليك بموالاتك وبالبراءة ممن قاتلك ونسب لك العار وبالبراءة ممن أسس أساس الظلم والجور عليكم وأبرأ إلى الله وإلى رسوله ممن أسس أساس ذلك وبنى عليه بنيانا وجرى في ظلمي وجوري عليكم وعلى أشيائكم برئت إلى الله وإليكم منهم وأتقرب إلى الله ثم إليكم بموالاة وليكم وبالبراءة من أعدائكم والناصبين لكم الحق وبالبراءة من أشيائهم وأتباعهم إني سلم لمن سالمكم وحرب لمن حاربكم وولي لمن ظلمكم وعدو لمن عادى أسأل الله الذي أكرمني بمعرفتكم ومعرفة أوليائكم ورزقني البراءة من أعدائكم أن يجعلني معكم في الدنيا والآخرة ويثبت لي عندكم قدم صدق في الدنيا والآخرة وأسأله أن يبلغني المقام المحمود لكم عند الله وأن يرزقني طلب ثاري مع إمام هدى ظاهر ناطق للحق منكم وأسأل الله بحقكم وبشأن الذي لكم عنده أن يعطيني بمصابيبكم أفضل ما يعطي مصابا بمصيبتي مصيبة ما أعظمها وأعظم الرزية في الإسلام وفي جميع السماوات والأرض اللهم اجعل لي في مقامي هذا ممن تنال منك صلوات ورحمة ومغفرة اللهم اجعل محياي محيا محمد وآل محمد ومماتي
ممات محمد وآل محمد. اللهم إن هذا يوم تبركت به بنو أمية وابن عاقلة الأكباد اللعين ابن لعين على لسانك ولسان نبيك في كل موطن وموقف وقف فيه نبيك. اللهم لعن أبا سفيان ومعاوية ويزيد ابن معاوية عليهم منك لعنة أبد العابدين. وهذا يوم فريت به آل زياد وآل مروان بقتلهم الحسين صلوات الله عليه. اللهم فضايف عليهم اللعنة منك والعذاب العليم. اللهم إني أتقرب إليك في هذا اليوم وفي موقفي هذا وأيام حياتي بالبراءة منهم واللعنة علي وبموالاة لنبيك وآل نبيك عليه وعليهم السلام. اللهم لعن أول ظالم ظلم حق محمد وآل محمد وآخر تابع له على ذلك. اللهم لعن الإصابة التي جاهدت الحسين وشايت وبايت وتابت على قتله. اللهم لعنهم جميعا. ولو جوانو پنسینس پر تھاو ات پنن سلام کرو روان مظلوم کربلا. السلام علیک یا ابا عبداللہ وعلى الأرواح التي حلت بفنائك. عليك مني سلام الله عبدا ما بقيت وبقي الليل والنهار ولا جعله الله آخر العهد مني لزيارتكم. يسيات جاي خدا ولو پنن فریاد کرو بلند ولو قلب نازنین کرو جناب زہرا سن خوشنود پنس آغس پنس مولاس تمن شہداد حسین سنن یتیمن حسین سنن اولادن سوزو سلام. السلام علیک یا ابا عبداللہ. السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أنا مؤمنين بچو زانان بس احساس کریو اخ جملہ کر عرض احساس کریو کیچن منٹن رودیو کھڑا کتیا تھکیو مگر حال زاد زینب کبرا یلی تات دروازس پٮ۪ٹھ استاد تھوک اکھ نظر دِژن پننس بٲیِس عباس بیاکھ نظرا کٔرٕن سرِ حسین. نانا شامُک چھُ کرٛوٗٹھ منزل زینب کبراس استاد تھوک زین العابدین. نوجوانو بزرگو معافی دیزو تھکیو مگر حال زاد زینب کبرا. توے ییٚلہِ زینب کبرا تھٔج جناب زینب کبرا لوٗسِتھ بیٚیہِ نجف کُن دِتُن فریاد. بس بس جوانو دل کرو روان بس زیارت ہسن ختم گژھن. نا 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 سٲنۍ عمر ہسن مۄکلٕنۍ زیارت پرن وٲلین مگر یہ زیارت کرو روان. کم فریاد دِوان زینب کبرا سلام اللہ علیہا. ییٚلہِ تھٔج کوٗپہٕ پٮ۪ٹھ شام
शामस मज बदवानुक मुसीबत ज़ैनब कुबरा रुख करान पन्निस बाबस कुन येल्ले का जवाब आव ज़ैनब कुबरास फरियाद दिवान अल्लाह अल्लाह दाद वनै मुश्किल कुशा बाबो मुसीबत छे उचा ज़ैनब शाम सफरस छे पका ज़ैनब दाद वनै मुश्किल कुशा बाबो मुसीबत छे उचा ज़ैनब शाम सफरस छे पका ज़ैनब नाद मैं शेरे खुदा बाबो गंडित बायन वदा ज़ैनब शाम सफरस छे पका ज़ैनब आसान कोर उद दगदार मोच आसान पतर बचला चार बिनी आसान बरसंस गम खार ना सदा बाबो आसमां ज़ैनब शाम सफरस छे पका ज़ैनब दाद वनै मुश्किल कुशा बाबो मुसीबत छे उचा ज़ैनब शाम सफरस छे पका ज़ैनब आम शुरियत चुम्यवातुल शाम मोज़मन अकी अकी जुहाउल शाम कबीर दावत याद तावन शाम शुरियत चुम्यवातुल शाम मोज़मन अकी अकी जुहाउल शाम कबीर दामत याद थावन शाम च मुहिमा शाम च ज़ुल्मा शाम च बड़ तूफान शाम गुज़िर छे नटन ज़ैनब शाम सफरस दाद वनै मुश्किल कुशा बाबो रत मुसीबत छे उचा ज़ैनब शाम सफरस छे पका ज़ैनब आम शुरियत चुम्यवातुल शाम मोज़मन अकी अकी जुहाउल शाम कबीर दामत याद थावन शाम च मुहिमा शाम च ज़ुल्मा शाम च बड़ तूफान शाम गुज़िर छे नटन ज़ैनब शाम सफरस छे पका ज़ैनब वनै मुश्किल कुशा बाबो मुसीबत छे उचा ज़ैनब शाम सफरस छे पका ज़ैनब सलाम अलल हुसैन
حسن مني وابن بي أول ثم ثاني والثالث والرابع اللهم لعن يزيد خامسا ولعن عبيد الله بن زاد وابن مرجان وعمر بن سعد والشمراء وآل سفيان وآل زاد وآل مروان إلى يوم القيامة مؤمنين بس سجدे की नियत थाओ कल्बों कुन ये जुमल करो अर्ज खुदायस कुन खुदाया वंची ऐसा कोई तमन्ना ये जियारत चदावाद यो सजदस मज हेकि गछि सु गछि यमिस न मुमकिन आसि बस सजदे की नियत थयो पनुन कल्बों कुन खुदायस दिमो फरियाद अल्लाहुम्मा लकल हम्दु حمد الشاكرين لك على مصابهم الحمد لله على عظيم الرزية خدايا اللهم ارزقني شفاعة الحسين يوم الورود وثبت لي صدقا إنك مع الحسين وأصحاب الحسين الذين بذلوا معجم دون الحسين عليه السلام إلهي بحق محمد صلى الله عليه وسلم وأنت المحمود وبحق علي وأنت أعلى وبحق فاطمة وأنت فاطر السماوات والأرض وبحق حسن وأنت المحسن وبحق حسين شهيد كربلاء وأنت قديم الإحسان وبحق أئمة سات طاهرين من ذرية الحسين عليهم السلام परवरदिगारा शफीची मोहम्मद वाले मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम परवरदिगारा सानन गुनहन कर गुजरा परवरदिगारा तिमन गुनहन खुदावंदा यमो गुनह से सन दुआ छन मुस्तजाब सपनान परवरदिगारा तिमन गुनहन कर गुजरा परवरदिगारा यमि मकसद खतर यमि मुदा खतर परवरदिगारा ये मजलिस बरगुजार कर परवरदिगारा तथ मज कर कामयाब तो कामरानी अता परवरदिगारा जल्द जल्द दस्ते हजरत अबुल फजल अब्बास अलैहिस्सलातु वस्सलाम ये खाने ज़हरा बनाने तौफीक कर अता परवरदिगारा दस्ते मुबारक हजरत ज़हरा सलामुल्लाह अलैहा दस्त मुबारक अली असगर अलैहिस्सलातु वस्सलाम परवरदिगारा ये खाने ज़हरा ये इमाम बारगा खुदावंदा ये बनाने तौफीक कर अता खुदाया ये जवानो परवरदिगारा ये हमत रट परवरदिगारा शफीचे जनाब ज़हरा सलामुल्लाह अलैहा शफीची तसुन जवान अली अकबर अलैहिस्सलातु यमन जवानन कर तूल उम्र इज्जत आबरू अता खुदाया ये इमाम बारग बनानुक तौफीक करुक अता परवरदिगारा यमो माजो बेनो कोरियो खुदावंदा उम्मीद शक परवरदिगारा ये इमाम बारगा अचो वुशनु खुदावंदा हिम्मत करा परवरदिगारा तिमन इमाम बारगा बनानुक तौफीक कर अता परवरदिगारा बिहक हजरत ज़हरा सलामुल्लाह अलैहा अगर कह बीमार या गामस मज खुदाया का इलाज सपन मुत परवरदिगारा कह बुजुर्गन मज बीमार कह जवान बीमार कह मासूम शीरखार बीमार सानन माजन बेनन कोरन मज कह बीमार खुदाया बिहक खाने ज़हरा सलामुल्लाह अलैहा परवरदिगारा प्रत कस बीमारस कर पन्नि शिफा खानुक शिफा अता पन्नि दवा खानुक दवा करुक अता परवरदिगारा यम नौजवान बेरोजगार छु खुदावंदा बेरोजगारी वल्लाह जिल्लत परवरदिगारा शफीउन अमीर अल मोमिनीन इमाम अल मुत्तकीन अलैहिस्सलाम
यमन नौजवानन कर हलाल रूजी अता तालिब इल्म कर कामयाब खुदावंदा बे औलादन कर बे दस्ते मुबारक हजरत ज़हरा सलामुल्लाह अलैहा औलाद सही व सालिम अता परवरदिगारा बे दस्ते मुबारक अली असगर कर औलाद रहबर मुअज़्ज़म हजरत सईद अली खामनेई साहब बा सेहत व बा सलामत उम्र इज्जत आबरू कर अता मराजे किराम उलमाए दीन बिलखुसूस परवरदिगारा हजरत आयतुल्लाह सईस्तानी साहब सईद हसन नसरुल्लाह शेख इब्राहिम ज़क़ज़ाक़ी शेख ईसा कासिमी कासिम सुलेमानी पन्निस हिफ्ज़ व अमानस मज़ कर तूल उम्र इज्जत आबरू अता दुश्मनान इस्लाम करुन यस्तनाबो दुश्मनान कुरान करुन यस्तनाबो परवरदिगारा यमन जवानन हंदन दिलन मज वसवास त्रावन तफरुक त्रावन खुदावंदा यमन बुजुर्गन मज यथ काम मज तफरुक त्राई का खुदावंदा शफीच अबुल फजल अब्बास अलैहिस्सलातु वस्सलाम तिम अशखास का रुख नियस्त नाबो कर इत्तिफाक व इत्तेहाद अता परवरदिगारा अस्कर इत्तिफाक व इत्तेहाद अता अमेरिकाई जिनायतकार इसराइल गसिब कर नियस्त नाबो परवरदिगारा यम दुनिया नी तक मोमिन मोमिनात मुस्लिमीन मुस्लिमात अवात हाज़रीन बिलखुसूस